حق، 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 حق۔ ہاں سائیں، پیر صاحب ہے۔ جی ہاں، میݙے ناں ہے پیر سوٹا۔ جیں جیلے کم تھی ونڄے، میں گھنداں جھوٹا۔ جھوٹا تاں سائیں کائنی کھڑا، کھوتا کھڑے گھر۔ حق، جی ٻچڑا، کیا مسئلہ ہے تیݙا؟ سائیں، میں سکدا وینداں، طبیعت میݙی سیٹ نہیں تھیندی پئی۔ اچھا، اور تے آ ونڄ۔ حق۔ حق۔ ٻچڑا، تیکوں نظر اے، کالے بندے دی تیکوں نظر اے؟ نیلے دی کائنی؟ ایݙے آ ونڄ۔ سائیں، پھوکا تتا ہے، خیال کرو۔ ٻچڑا، توں ونڄ کوئی خوشحال بندے کنے۔ کیا کراں؟ جیڑھا ہیں دھرتی تے خوشحال ہووے، خوش ہووے، ونڄ تے توں ہوندا چولا سنگھ۔